ڪي جن لاگا هر ايڪ نانء، جنهن ڪيول ڀڳوان جي ڀڳتيء جو سهارو کنيو، ڏينهن رات سمرن ٿو ڪري، ان جي آس ويرٿ نه ويندي آهي. ان کي ڀڳوان اپنائي وٺندا آهن. ان جو هي لوڪ به سکيو آهي، پرلوڪ به ڀلو آهي، سهيلو آهي. ٻئي لوڪ ان جا ڀلا ٿي ويندا آهن. ڀڳوان پاڻ ان جو خيال رکندا آهن، پنهنجو پاڻ سان ملائي وٺندا آهن. ان ڪري هڪ بار جيڪو ڀڳوان جي شرڻ وٺي، دل سان ڀڳوان کي پڪاري ڪري ڀڳوان جو ٿي وڃي. شرڻ ڪيئن وٺي؟ بس پنهنجو پاڻ کي اندر پڪ ڪري رکي ته مان ڀڳوان جو ئي آهيان، جهڙو به آهيان. ڀڳوان ئي منهنجو آهي. ڀڳوان منهنجي لاء جيڪو به ڪندا ڀلو ڪندا. اها شرڻاگتي آ، من چاهي ڇڏي ڇڏڻ. ڀڳوان جي رضا ۾ راضي رهڻ، ڀڳوان جو ڀڄن ڪرڻ، ڀڳوان کي پنهنجو سمجهڻ، اها ئي ته شرڻاگتي آ. ته هڪ بار جيڪو هردي سان ڀڳوان کي چئي ٿو ڇڏي، ڀئي ڀيت ٿي ڪري، جنم مرڻ کون دکي ٿي ڪري، پرڀو مان توهان جي شرڻ آهيان، هي هري ڪرپا ڪيو. پوء چاهي پاڻ ڀلي ڀلجي وڃي پر پوء ڀڳوان نٿا ڀلجن پيا.